آج چھک سو حلائی آلس منز یارن دو دوستن سویت یود گا سو تو پبلکی پبلک ہنے شنے آسن ٹرافک جام چھو لگن نظر تراؤ دو چون کھو پبلکی پبلک آگ دو وائی تیل یور یہ قبری منز گچا کن کیا خیال آچھو آگ دو ہے یہ یم دو اس دفن کرن کن یہی کانت کن دو ازے دبا نحاز بناز مرتان کین دبا سکتن ورین دبا پندہ ہو ہوئی تائیں تب اس ٹائم پت شاکن کان تو پھر ببرم پنسان ویلی روز بھی دو پچھو ٹائم پت آخر آش کانت کان دو یم دو لوگ دبین فالوئن گزرو ین تم دفن کرید کیا ین پتہ آشن گیری تو ایجا تویل دفن ہے شاکن ہو ٹوٹیس تھو تو تا پیٹ ترپال تھو سا کین یتنو شین ترود باشست تود انا بایت الوحدہ انا بایت الوحشہ اے بنی آدم مگشنی مشید کبر یور یہ لکھ یہ چھے تنہائی کیا سویت آشی نکا یہ چھے واشت خوف شید فهم المونسا گمخار انجن سویت اے بنی آدم یہ یور یہ گمخار انجن تو وہاں کچھ نمون سویت تیلی وہاں کچھ دبو سو ایتا چیئے کم یہ سویت کن دوی کیا نا پروی بھائی میں سویت زبز گئے سویت تا وہو تلاوت القرآن کیا شو آخری کلام بڑھ گھر رئیسان بوز وہو تلاوت کبر چس پانے ور اے بنی آدم یہ یور یک گمکار انجل سویت سجے قرآن پاکش تلاوت دویم کریک پانس کریک دیون کچھ تاوش نماز دی کچھ تو یبن آدم انا بیت الظلمہ فهمل سراجا اے بنی آدم دنیا اس من چکس کھوچن اینی گیٹس آپ تا آپ چھ زون چھ نم بناوٹی لائٹ چھ مسنوئی مگر یہ یور یہ چھ انگٹ کیا شہ کبر من چھ انگٹ کن فهمل سراجا اے بنی آدم یہ یور یہ مگر سویت انجگا آش کیا یہ چھے تنہائی تی واشت تی یہ چھے انگیٹ انگیٹ مز کیا کرے سا کہتیان ورین روز ایک انگیٹ اس مز کرے کیا یہ تی وہو صلاة فی اللیل سوچے روز سن نماز کیا روز سن نماز پاڑ کبر کسی منور چلو تحجد نہیں پڑھ تو مگر فجر نماز پاڑ سوچے فرض کرمز پروردگارن یہ میں نماز جن قسم چھومت اللہ تعالی والفجر کیا قسم چھوم صبح جی نماز جن قسم چھوم صبح جی واللہ سب قسم چھوم دیگر نماز جن شاعری ہی نوش لکھون اما پروردگارا پیشنو قسم ہونو ربن کیا کم یک ہمانے نا وز زہر مغرب قسم دے ہونو کیا وال مغرب سوال جمن دون نماز جن کیا جی قسم ہون فرمو اصل وجوہات چھ صبح جی نماز چھ آرام کو وقت کیا اور انسان چھن آرام تراؤن خطر تیار کیا دیگر نماز بھی چھ پر اتکنش بامبر پیون دپن بمکلاو ہا جل جل کام گاڑی والتی دپن ہے گاڑی والتی دیا وستا جسا زیرہ جل جل پانے پاک ہے ہے چہر ہز گو ہے جل کر ہز چاکن اور اگر برتی والا ش آتالا لگائے بلائی تا اتل تیز پانے تا یہ چکنا اسے تا آتا پیتا لوسن نماز دل بلائی لگائے نماز پڑھ پاتی نماز پڑھ گو دیگر نماز سے تمسات تمس پروردگارن یمسات انسان دنیا کی لوہ لنگرس من زبردست شاسن مشغول امس چن امسات وار یون اس دبن نا بتراون مقلاو کام چنا وشمت چنا گڑای ویلیس گڑای کرن چور کل رود خیم کرن خوانگن دانتا بلائی لگئی تا صبح سکو سانن بود بلائی سوال خدا شی چور کل چیز تا دیگر تا دیگر پڑ پات کیا نا پروائی ساج وکشن وال کیا اسے بہت واللہ اثر قسم چھوم دیگر نماز جن کیا جی ایم ساتھ چھ انسان اس پہ ان کام تراؤین کیا چھ اور میں چھو ٹوٹ ایم تراؤ کام میانی موجود ایم تراؤ کام میون فرض پھڑ رہو ان کے پننی کامی تا پن کیا پروار چھن چیر کیا کو پگاہ کرو اسے جس کبر وانا یا بن آدم انا بیت الظلم فہمل سراجا اے بنی آدم بسے انگٹی ہوند گر سوانگا انجس سوئی سوانگا انجس یا ابن آدم انا بیت التراب اے بنی آدم بس ہے میں چھوند گھر کیا سبحان اللہ میں چھوند گھر دوستو نم گھر پینلنگ ویلنگ کیا کیا چاہ سن گھر انمز اسو عارضی گھر کیا شنا اے بنی آدم چنا چھین خال میں سپیٹ بہنس کیا چنا چھین خال میں سپیٹ ٹاپ ترامنس چکا چھو ضرور کینت کیا ٹال آسن اگر باگر مجھے گا چھو تو چھو کامل دیون سویت تو چھو سانا گاس چھاتا لیکن مر یور یہ لیک صرف میرس کیا پھرچی شانتی ہی ستاون میں چوندی فہمیل فراشا ہے بنی آدم یہ یور یہ فرش انجی سویت کیا میٹنگ انجی سویت کیا میٹنگ انجی سویت وہو عمل صالح
تم چھ نیک اعمال یور یل یک قبر منز آسی فرش تھمت پروردگار بروٹ کن حدیث پاکس منز تم سات اعلان کرن پروردگار یل میتس تراؤن قبر منز حدیث پاکس منز اللہ تعالیٰ فرماون ملائکو جنتک فرش بشویوس کیا یکدم جنتک فرش بیاکر کیا دیون یبنا آدم انا بیت الافائی والاقارب فامل تریاقا اے بنی آدم اے انسان دنیا اس میں اسو کھوچن بچن تے صرفن پنن پان اسو بچاون کوشش کرن سنا انسان کوشش کرن بچ اس نس چلن صرف اس چلن یہ یور یک یہ چی گھرے بچن ہند کمن ہند یہ چی صرفن ہند گھر خدا نجات نارو گھر حضرت مرزا مزاری جانی جانا رحمتہ اللہ کبیر اولیاء کیا جی سادات خان دان کبیر اولیاء صاحب کشف اللہ اکبر فرمو بوس قبرستان اس من موشت اخ زین دزن کاش مس قبر مس مسلمان زین جس گنا گار اس یا یوتا چمس بیچنی یوڑ کرن ہوڑ ہوڑ کرن یوڑ یوڑ کرن ہوڑ ہوڑ حضرت فرمو میا سخ انصاف اس پٹ کیا ہم دوستو مگلی دنیا ایک نخر مگلی دنیا ایک ناز کہ میچ ییت پلو تو یوت سن تو ییت تد کس گش کاش ونی گش کو چلی کو حضرت فرمان میگو زبردست انصاف پت سو کر میمس دعائی مغفرت کیا کروں یعنی سفارش کرم پروردگارس نتس یہ بچاؤن یہ تراؤن فرموک یل میں تمہیں عیسیٰ علیہ ثواب مکلو کرت ربس تو کرم زار پار فرموک یک دم گو قبر مز نار ختم غب کیا گو ناری گو غب قبر مز اسے جس ونان یا ابن آدم انا بیت الافائی ولا قارب فاہمل من فاہمل تریاقا اے بنی آدم یہ چی بیچ تصرف تریاق انجی سوید کیا تریاق مانے بچنک سامان وہو صدقہ وہو و احراق دمو زی چیز چی کرن دنیا اس مز صدق خیرات بیشی ودن کیا شو یل یوار واتک پت کرن یہ دیکھ صرف تو بیچ بلکل کی ہن کرن نم کنامت العروس سنگ محلین پوچ یبنا آدم انا بیت السوال منکر و نکیر اے بنی آدم یل یوار واتک یہ چی سوال کیا شی سوال جواب کرنے منکر نکیر حدیث پاک اس منشو منکر نکیر یل وسن چی قبری منش پروردگارا نجات فرموک تیمون چی اسن تیج بیٹ دن تیمی کن زمین اس دنگن منز رٹیت کیا سیر سی قبرستان اسن کٹک نس سیر پیت تیج بیٹ دن چی اسن تیمون ایم سی نشی وسن تیم پچ دون ون سوال نی جواب قبر چس ون اے بنی آدم یہ چیز منکر نکیر انہیں سوال کرن خطر کلمہ طیبش کسرت کر جی کیا کر جی فاکثر قول لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توج مشائق کو لکھوں کم از کم دو ہٹ لیٹ انسان کلمہ طیب دوہس پڑھوں کس لیٹ صبح سات شام سات لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ مز مز پڑھوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اس فرموس کہ منکر نکیر یل سوال جواب کرنے تج فوری جواب دوستو اخ مختصر زندگی جس اللہ تعالی ہن آج سے زند ضروری اخ دوستو یم دو دنیا مز نیرو رب العالمین سے ضرور منگن کہ ایمان گوس مضبوط آسن کیا اور حضرت مجدد الف ثانی رحمۃ فرماون اے وقت کی مسلمان ہے یہ چاہیے ایمان چھ تو انمودی کلمہ یا چھ ناکافی یا چھ یعنی مشکلات انہیں زبردست بروٹ کنت اکی جائے فرماون تم جلال اسمت کبیر اولیاء اسد مجدد الف ثانی مگر لوکن چن سائیڈ نہیں تو پتہ واریا تھدی پائے حضرت مرزا مزری جان جان رحمۃ فرماون میں سوچ خوابس من رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پرسوک شیخ احمد سر ہندی کیوں چھو کیا فرموک امت اس مجھ کس چھو تمیس ہو کیا انہیں تعریف کریا زبردست کبیر اولیاء تم فرماؤن اے مسلمان سما چھین نوزب اللہ اب زور زانن پروردگار سما چھین نوزب اللہ من ذالک بچوس خوزن کی لفظ وانس تے حض فرنس سما چھین نوزب اللہ اب زور زانن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا نجات فرنس کیا ہے پروردگار اندیس دم کی چشنہ زہت خوف گسن کیے تھے اللہ تعالیٰ فرمان وَتَرَ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ اے وچھن والی سے وچھے ایک تم دو یم دو مجرم گنڈی تنک زنجیر اند کات یہ شکر رائج مجرد اس منز سَرَابِيلُهُمْ مِنْ قَتِرَان اور تارکول کیا سن پلو کیا سن وَتَغْشَا وُجُوهُمُ النَّار یعنی نار یہ گرزا لیک بوت کیا جالک حالنگ بوت چو نوزک خدا نجات فرمان چشینا کہیں گرین گسن چشینا باسنی یم دمکی شا راکت اس لیے اللہ تعالیٰ دین نجات یہ فرموتی ہو آخری کلام غور چھ کرن سائر نہیں وانن والی سے بوزن والی سے سونچن چھ اما مشاہ پور یقین آخرتو کن میں ماشتہ تمس کی کمی
ربس مانون تيلي كم يشد دور كت كت كتس جوانا گو بے ہوش کم کال گو تات تمون پانے دپن ہے رجال غیب اسا دپن کوستان نفر آو کوستان نفر آو انسان اوس سو کی اسا چھ ملائک انسانی شکل مس تم پر تمس ایت کنس مس کیا پڑھ ایت کیا پڑھنس قالت العرب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ولما يدخل الايمان في قلوبكم اذكر مختصر اشاركم اك جماعت اي دهات پر در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیمو ون امننا کیا ون امننا اس چ ایمان ول چلو ٹھیک مگر وہی گئی نازل نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمون تیمن نا نا کی فرمو تیمو امننا ٹھیک وہی گئی نازل قالت العرب امننا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی دهات پٹھی جماعت کا وفد کا تو اس خدمت اس اور یہ مطلب امننا قل لم تؤمنوا کیا خدایا نجات تو فرمایا لم تؤمنوا نہ نہ ایمان شنو انمت ان تو شنو ایمان چھوئی نہیں ولیکن قولوا اسلمنا البتہ دپو اسلمنا کیا اشس پوڑ کلمہ اش کلمہ پوڑ اش اسلمنا ونیو اش مانن اسلام چھ مذہب رت مذہب چھ پوز مذہب چھ مگر آمنا مو ونیو کی وجہ ولما يدخل الايمان في قلوبكم اللہ تعالی فرماون تو دلن من وتن ایمان کی یہ پوڑ جوانس کانستل کیاج پوڑ ہس شاید ما اس تمس تمس خاطر دی پیغام تے سانی خاطر دی تم سو ڈائریکٹ اس گو انڈائریکٹ کیا گو ایکوڈ می اتمانی گو ایم رجال غبند بس ہو جوانا کیا ہو جوانا تو تھوڑی کلمہ شی پڑھ مت کیا اندر چھک نہیں کی انہیں اندر سے بیٹری کیا گمس ڈاؤن انہیں جے سو چھک چھک بنن کلمہ مگر کلمہ کے اثرات چھن چین اس دلس مس دوستو ایتھے کٹ ما ہوتی استانی پروگرام پیغام کے وقت کی کلمہ پڑھن والے مسلمان ثُ کر غور پنس ایمانس پہ ثما شی نوزب اللہ من ذلك صرف اقرار یوت کن زی سی یوت دل سی تم نش خالی سوال بنجل ایمان کمزور اس مضبوط کت کر گیس اش علاج علاج نہ ہونا ضروری قرآن پاک اس میں علاج وابد ربک حتا یاتیک الیقین وابد ربک آخ مانے گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کریو عبادت پنس رب سنس حتا یاتیک الیقین تات دمس تان یم سات دنیا میں تشریف نیون آس معلوم سب دیو کہ اگر کہیں انسان خبر کوتا ونش تس تمس عبادت معاف کی بیاک مانے گو اے مسلمان کیا تشا ایمان کمزور اس ون علاج وابد ربک خول گنڈت کر عبادت پنس رب سنس خول گنڈت کر وابد ربک کر ربس عبادت حتی یاتیک الیقین یوتس کالس چھ یقین یی کیا یقین کامل یی چھ علم الیقین ہنس پروردگار تس مدانی معاشر تس بلسرات تس وہ چاسی بالکل ذہنس مز بالکل کہ قیامت چھن دور کہین مدانی معاشر چھن دور سو مدانی معاشر بالکل نزدیک اور قرآن پاکن تہ فرمو ولتنظر نفس ما قدمت لغد پرت کا انسان کری غور پگہ کت کیا تم سوزمت کت بروٹ کن پگہ فرمو کل کت نا پگوک مانے کیا گو سوری دنیا چھ آخ دو ام پت گئے شروع عالمی آخرت حدیث پاک پور میں تت کر ترجم الکیس من دان نفسہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میانی امتک عقل مند کیا گاٹل من دان نفسہ یم پنن پان بچو گنہ نش کیا دنیا سے نافرمانی نش بچو پنن پان شریعت اس پہ پوک پابندی شریعت بنون پنن پان وہ عمل لما بعد الموت دنیش کام گو اس تے سگے ضرورت مگر اعمال کرین تیم یم تمس مرن پت ضرورت پین معلوم سب دے کہ مرن پت چھ زبردست ضرورت کمن اس اعمال اس اس پر مخ عقل مند ولا عجز من اتبع نفسه هواها وتمنى على الله عاجز کیا عاجز گو نادان بیوقوف احمق کوسز من اتبع نفس هواها فرموک یم زندگی گزار خواہشات المس کت مس نفسی خواہشات یمے کرین ساری پور یہ نفسن ونستی کرون و تمنا علی اللہ کا تیاری کرن اخرتش کیت امس پر یاس بیوقوف سوال چھ کیا مرن پت ونیا کا انسان پنس پانس بوسس عقل رستی مرن پت ونیا کا انسان پنس پانس بوسس بیوقوف تو بوسس عقل رستی بالکل یہ کت چھ قران پاک مس کت مس اچھا اہن حظ آ یعنی دنیاک بادشاہ کیا وزیر کم کم سائنسدان ستن کیا کیا بلائی ستن یعنی قورون ستن نمرود ستن فرعون ستن شداد ستن حامان ستن
تم كيا وين؟ وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. وقالوا تم وين؟ لو كنا نسمع كاش أغرز بوزن أصل كيا؟ پروردگار سند تہن پیغام آخرت او ناقل اگر عقل آسے کیا ما کننا فی اصحاب السعیر ایسے آسان دل دوست قسمت دزن کے معلوم سب جو دوست قسمت دزن سوشن عقل مند کی فاترفو بذنبهم فسوقا لاصحاب السعیر سورہ ملک قسمت پیٹ جاتی فاترفو بذنبهم تم کرن ساری اقرار پندن گنانی کیا کرن دنیا اسمان وزن وشن وزایر کیون اقرار کرن احنا جگونا تکور میں فسوق اللہ صاحب اس سے اللہ تعالیٰ فرمان لعنت ہے سن دوست خین پر دوستو اک مختصر زندگی دیس اللہ تعالیٰ آخر کی تیاری ان خطر دنیا اس کا تی کام کرو سای ضرورت کیا بلکہ اگر ضرورت اس مال مشغول آسا تم ساتھی کا سوئے عبادت بناوئی سکیت کٹ بازر گو وچ وچ پڑھو درود شریف استغفار سورہ یسین کلمات اسی یوڑ پاکن تو اوڑ پاکن یہ بنی عبادت کیا بنی اور دنیش کام کے زمنن اللہ تبارک تعالیٰ جین ونید بز عمل کرنا توفیق نوجوان بھی انساری آتے یاد اس میں دعا کرو بزرگن اتکڑ آسان تو سہل گیش واریو لکو چھو دعا کھتر ہونو ایڈن چھو بچاریں بیمار داری ایڈن چھو کرز داری